بلوچی آزمانک تلک، نوشتہ کار ناگمان۔ من یک تلکے آں۔ من ءَ کساس سالے بیت کہ ادا برزیں کہیرے ءِ ٹل ءَ درنگ آں۔ روچانی گرمی ءُ شپانی سارتی ءَ نمب ءُ درشکاں، گوات ءُ ہوراں، تبد ءُ لیواراں من ءَ را سک نزور ترینتہ۔ منی ربڑ سڑتگاں ءُ سدگی آں۔ نیامدار وروکاں وارتگ ءُ نال زنگاں گپتہ۔ من وتی اے جاور ءِ سرا وش وَ نیاں، بلے چون کناں؟ ہرچی کشتگ رنگا آں۔ درنگی جاگہ ءَ برے برے کہ پیشی ترانگ ءَ کپاں، دل ءَ دردے چست بیت ءُ گوشئے درائیں دنیا ابیتک بیت۔ من پرچا ادا بیگومی درنگ آں؟ من ءَ پرے ہیال ءَ کیا کت؟ اے دراجیں کسہ یے۔ آ پاریگیں گرماگ ءِ وش ءُ ساہیلیں سہبے ات۔ بدل ءَ من ءَ ءُ منی ایدگہ دوئیں ہمراہاں چہ لچک ءَ در کت ءُ دیم پہ وتی پت ءِ ڈگار ءَ رہادگ بوت۔ آ مارا پہ چیر کنگ ءَ برگ ءَ ات۔ منی ءُ منی دوئیں ہمراہانی شپ ءَ وپسگ ءِ جاگہ ہمے لچک ات۔ بدل ءَ شپ ءَ مارا چیر نہ کت، چیا کہ شپ ءَ مارا پگلاں، مشکاں یا کڑکاں سرپینت یا مور ءُ سلوراں دان برتاں۔ پمیشا روچ ءَ ما ملک ءَ مرگ گپت ءُ شپ ءَ ہمے لچک ءِ تہا آرام کت ءُ وتی سرگوست ءُ کسہ آورتاں۔ من ءَ سئے روچ ءَ کہ بدل ءَ اڈ کتگ ات ءُ چیر کنگ ءَ برگ ءَ ات، بلے من دنیگہ ہچ مرگ گپت نہ کتگ ات۔ چمے واستا وتی ہمراہانی کرا کمے پشل اتاں کہ آہاں بے حساب ءَ شکار گپتگ ات۔ شکار ءِ گرگ ءَ منی بے سوبی ءِ سبب اش اتاں کہ اولی روچ ءَ من ءَ بدل ءَ انچو ڈک کت کہ منی دان مرگاں برت، بلے من نہ سرپتاں ءُ زی من ءَ انچو سنّ کت کہ وسرا وت سرپتاں ءُ نشتگیں مرگاں بال کت ءُ پدا اگرچہ جوان ءَ نشتاں، بلے منی نزیک ءَ نیاتکاں۔ باید انت تلک چو ڈک کنگ ہم مہ بیت کہ مرگ آئی ءِ کبلک ءِ دان ءَ برنت ءُ انگت مہ سرپیت ءُ چو سن کنگ ہم مہ بیت کہ کوش ءِ کشگ ءَ گوں بہ سرپیت۔ آ سہبی بدل ءَ مارا زرت ءُ تچک ءَ پہ سہرو ءِ جوان ءَ اتک کہ ڈگار ءِ گورا پراہیں سیرکگے ءِ سرا ڈمب ات۔ اے جوان ءَ بازیں مرگے ات۔ کپوت، شانتل، درچک، پنتول ءُ جنگلاں ابید برے برے گولوانی سر ہم ہمدا کپت۔ انی جوان ءَ لہتیں شانتل ءُ پتول نشتہ ءُ دان ءِ چلک گورگا اتاں۔ وہدے بدل نزیک ءَ رست، آہاں بال کت ءُ کمے پسند سولی ءِ سرا نشتاں۔ بدل ءَ دوئیں تلک بنا ایر کتاں ءُ منا چیر کنگ ءَ لگت۔ کنڈے جتے ءُ منا ہمشی تہا ایر کت ءُ وار وارا بار دات۔ پدا کبلک ءِ سرا گوں سسر ءَ پر لچینتگیں سہروئے دانے اپ جت ءُ درا کت۔ منی پشتی نیمگا لہتیں ہشکیں کڑبے ایر کت، دانکہ مرگ منا پشتکائی مہ جننت، چیا کہ ما چہ پشتی نیمگا ءُ آؤکیں مرگاں سک سکا ءُ گپت نہ کنیں۔ بدل ءَ آدگہ دوئیں تلک ہم چیر کتاں۔ مئے چیر کنگ ءَ رند مئے کش ءُ گورا وتی پدے گوں چادر ءِ لمب ءَ گار کتاں ءُ جوان ءَ گستا یک کلیرے ءِ پشتا نشت ءُ جوان ءِ نیمگ ءَ چارگ ءَ لگت۔ موسم سک وش ات۔ جمبر ساہیل اتاں ءُ سارتیں کوشے ہم کشگا ات۔ جوان ءِ کش ءُ گور ءِ کلیر ءُ کہیرانی سرا نشتگیں مرگ چہ موسم ءِ وشی ءَ مست اتاں ءُ گوں وتی وشیں تواراں موسم ءَ نازینگا اتاں۔ ہمے وہدا دو کپول بال کنان ءَ اتکاں ءُ ہمے برزیں کہیر ءِ ٹلا کہ انی من درنگ ءَ نشتگاں، منی دل وش بوت کہ مرگ باز بیان۔ اشانی تہا من یکے الما گراں، بل من چد ءُ پیسر ءَ ہچ مرگ نہ بوتاں۔ انی باریں چون باں؟ من دل ءَ جیڑگا اتاں ءُ مرگانی جوان ءِ سرا نندگ ءِ ودارا اتاں۔ بدل کلیر ءِ پشتا نشتگ ات ءُ چما یکے ءِ سرپگ ءِ ودارا ات۔ مئے درستانی ودار ءِ دمان ودان اتاں، بلے ہچ مرگ بنا نہ نشتگ ات۔ دراہ کش ءُ گور ءِ کلیر ءُ کہیرانی سرا نشتگ ءُ زیبائیں موسم ءِ توسیپ ءَ اتاں۔ آہر مئے ودارانی دراج کشیں دمان کٹتاں۔ یک شانتلے ءَ چہ کہیر ءِ سرا بال کت ءُ اتک جوان ءَ نشت۔ آئی ءِ پشتا دگہ دو سے شانتل دمب پہ دمب اتک ءُ نشتاں ءُ دان ءِ چنگ ورگا لگتاں۔ لہتیں شانتل آدگہ تلکانی نزیکا اتاں ءُ یکے وار وار منی نیما آیان ات۔ منی دل ءِ درکگ تیز بیتاں ءُ منی ہیال ءَ کلیر ءِ پشتا نشتگیں بدلے ہم۔ شانتل دان چنان ءُ وران ءَ منی دیما اتک ءُ اوشتات ءُ پہ دان ءِ چم جنگا گیگ ات کہ ہمے ساعتا دوئیں کپوتاں گشادی ءَ چہ کہیر ءِ ٹلا بال کت ءُ جوان ءِ کرا اتک ءُ نشتاں۔ شانتل گڑتاں ءُ بالش کت ءُ ہما کلیر ءِ سرا نشت ءُ نشتاں کہ آئی ءِ پشتا بدل نشتگ ات۔ گوں بدل ءِ گندگا آہاں پدا بال کت ءُ دگہ سولی ءِ سرا شت ءُ نشتاں۔ منا کپودانی سرا سک زہر اتک، چیا کہ اشاں منی دست ءِ شکار بنائینتگ ات۔ اگاں اے میتکیناں الما من وتی زند ءِ اولی شکار گپتگ ات۔ یک برے منی دل ءَ ہل کت کہ وتارا سرپیناں، بلے بلے اے کپوت گڑ انت و چدا بال کننت و رونت۔ اگاں آہاں منی دست ءِ شکار بنائینتہ، من ہم ادا آہاں چینک ءِ چنگا نیلاں۔ بلے پدا من چارت کہ اشاں چشیں ارزانیں سزائے نہ دیاں۔ اگاں ادا من اش بال دیاں، آ دگہ جوانی ءِ یا ملکے ءِ سرا رونت و لاپ ءَ پر کننت۔ شرتریں سزا ہمیش انت کہ من چمیشاں یکے شکار بکناں۔ دوئیں کپوت کش مہ کشا لڈان ءَ جوان ءِ کرا گردگا اتاں۔ ہمے وہدا کپوتانی بال داتگیں شانتل ہم پدا اتک و نشتاں۔ منی دل وش بوت و کپوتانی سرا زہر ایر اتکاں۔ اولی رندا من آہانا شری ءَ چارت۔ آ دوئیں ورنا و بنکسیں کپوت اتاں۔ یک نرینے ات و یک مادگینے ات۔ کش مہ کشا لڈان ءَ دوئیں سک براہدار اتاں۔ اے چون گل و شات انت، بیچارگ نزانت کہ ملکموت ہر دمان آہانی سراپا انت۔ یک برے منا کمے بزگ بوت، بلے پدا چریشاں یکے ءِ گرگ ءِ واہگا، زند ءِ اولی شکار ءِ گرگ و ہمراہانی و بدل ءِ دیما وشنام بیگ ءِ واہگا منی دل ڈڈ کت۔ نریں کپوت منی نیمگا آہگا لگت۔ مادگین آئی ءِ پشتا گون ات۔ منی دل ءِ دریکگ پدا ترند بیتاں۔ اشانی تہا یکے منی شکار بیگی ات۔ نی منی و بدل ءِ ودارانی ساعت و دمان کٹگی اتاں۔ نرینا منی سہروئیں دان کہ دیت تہ گامی پہ من ترند کتاں۔ منا کپوت ءِ سرا بزگ ہم بیگا ات۔ آ گل اتاں۔ بزگ اے واسطہ بیگا ات کہ آ یک ورنائیں کپوتے ات و گوں وتی مٹا یک وش و شادانیں زندے گوازینگا ات۔ و گل اتاں اے واسطہ کہ اگاں اے گرگ بہ بیت تہ منی اولی شکار بیت۔ نریں کپوتا کنزانا اتک و منی دان ءِ چم جت۔ منی دارک چہ کبلکا در اتک و من دمانا کپوت ءِ گٹ گپت۔ گوں منی سرپگا جوان ءَ نشتگیں مرگاں بال کت۔ بلے گپتگیں کپوت ءِ مٹ منی سرا چپ و چاگرد ءَ چکرکی ورگا لگت۔ من سرپگا گوں بدلا ہم درک زرتاں۔ وہدے کپوت ءَ بدل آیگ ءَ دیت، نزیک ءَ کلیرے سرا شت و نشت و گمناکیں توارے ءَ کوکو ءَ لگت۔ ہمے دمان ءَ بدل رست۔ آئی ءَ کپوت چہ منی دپ ءَ در کت کہ مارتوسگ بیتگ ات۔ کپوت ءَ چارت و بچکندت ئے و گوں بے بزگیں گالوارے ءَ گوشت ئے، مشت ءَ وار ئے تو، بر سورواں۔ و پدا چہ گلا کندگ ءَ لگت۔ بیچارگیں کپوت ءِ چم کلیر ءِ سرا نشتگیں وتی مٹا کپتاں کہ نالگ و پریات ءَ ات۔ منا بزگ بوت۔ چونیں وشیں زندے ات اشانی۔ یکیں ساعتا چہ ریک ءِ بان ءَ ہمپست و نی چون بے وس و دلترک انت بیچارگ۔ دریگتیں من اے مہ گپتیں۔ من گوں پشومانی ءَ کپوت ءِ نیمگا چارت کہ بدلا مہر داشتگ ات۔ بے وسیں کپوت برے منی کبلک ءِ سہریں دانا و برے کلیر ءِ سرا نشتگیں وتی مٹ ءَ چارگا ات۔ بلے من حق و دل پشومان اتاں کہ پرچا اے کپوت گپت۔ اے بدل اشی ءَ کشیت و اشی ءِ مٹ گما مریت۔ اے دوئینانی ناوہدیں مرگ ءِ ذمہ وار من آں۔ من اشانی ڈولداریں زند برباد کت۔ من وتا ملامت کنگا اتاں، بلے نی آپ چہ سرا پر گوستگ ات۔ بدلا چہ لانکا داس کشت و دیم قبلہ کت، پہ ہلار کنگا گیگ بوت۔ مادگیں کپوت ءِ پریات دردناک تر بیت۔ من سک پشومان اتاں کہ اے ہون ناحق پرچا وتی سرا کت۔ نی من چون اشیا چہ ملکموت ءِ ساہگریں پنجگاں رکیت کناں؟ بلے رند ءَ ٹڑے چہ درد ءَ کار وارا بیتگ ات۔ بدل ءَ کپوت ءِ پاد وتی راستیں پاد ءِ چیرا و بانزل چپیں پاد ءِ چیرا کتاں۔ چپیں دستا گٹ و سری داشتنت و داسا کپوت ءِ گٹا پر مشانا بسم اللہ، اللہ اکبر وانگا لگت۔ چہ مرگ ءِ ترسا کپوت ءَ وتی پر ارسیں چم نز کتاں و مادگیں کپوت بدل ءِ سرا چکرکی ورگا لگت۔ داس کپوت ءِ گٹا ایر کپت و ہوناں پیژار بست۔ کپوت پر پرکی جنگا لگت، دانکہ سارت بوت۔ بدلا چہ کپوت ءِ زگریں ہوناں سے چار پٹ منی نیام دار ءِ سرا پر مشت، دانکہ من شرتر و گیشتر مرگ گپت بکناں۔ بلے من پشومانی ءِ شمبوریں آسا سچان اتاں۔ چہ ہما روچا رند من ہچ مرگ نہ گپت۔ ہر وہدا کہ مرگ منی نزیکا اتکاں، من وتارا سرپینت و چریشیا نہ تہنا منی نزیکا، بلکیں جوہانا چیریں ایدگہ تلکانی کرا نشتگیں مرگاں ہم بال کت۔ وتی کتگیں گناہ ءِ گرانیں بار ءِ سبک تر کنگ ءِ بس ہمے یکیں راہ پش کپتگ ات۔ بدل ءَ داں ہپتگے کپے ءَ اوپار کت، بلے داں کد؟ چہ منی ناوہدیں سرپگاں یک روچے سک زہر گپت ءُ منا زوراں کراتے۔ من چرائی دست ءَ لوشتاں تاں اے برزیں کہیر ءِ ٹل ءَ جمکی ءَ مان اتکاں ءُ چما روچا بگر داں روچے مرچی ہمدا درنگاں۔ اگرچہ ہور ءُ روچ ءَ منی نیامدار ءِ سرا لگتگیں ہونانی پولنگ دیر کتگاں، بلے پشومانی ءِ زیمسریں کاٹارانی ٹپ انگت تازہ گوازگ انت۔ ءُ ہر وہدے کہ کپوتے ءِ زہیرنالیں کوکواں اشکناں، پیشی ترانگ ءَ کپاں ءُ پدا گوشے کلیں جہان ءَ ابیتکی مان پتائیت۔